السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دعوة أخيمه بدن كسو دواء بيكتيش من تموضوعنا معيوان كينا وحن أغهد لدونا ويل والال كينا وإن أغسو عصدي إن أنسو سمينا أما مقال أكسمينا مقال كمعمل كا سيدا مقال كنوكال مسكح ذا مال سيدا آد أغرتو هنك إن شاء الله وحن رجينا إنا كبغتي فضلا هدي آد مقال كان كيشي وحن كلايا هاي كنال كا إنو سبسكراب كري سياسين لما دادية بيش كان كدواني سي إنو فلو كري أصحاب تدر لسي بداك مقال كان حقي سأسيرب إن شاء الله يانا هذا الكوغو داليني مقال كوفا فاسان أسلا بلاوانو ورانو حتى دونتا ابلكيشن كاغل كروم سوري جوجل كروم مركا تكتيد وحاكو قوري دونتا استوديو دي سلاش اي دي قوري دونتا خابكا مركا اقورتيد انا هادي ديسكتوب سايد اي هاي مروال بو اصيدا عن سمين اسيد مقالك معملك وانو ديسكتوب سايد كون نقضا خاب كمبيوتر او كالي لينكي جوجو هراي ايا كروفن دونتا لينكي جوجو هراي مركا كروفتيد انير ايو وريق دونا وحونو كوسو ساري دونا خابكا تسميسن لهيد مقالك معملك ان شاء الله ان ير قد كهدو معركتا تاسبيد او يهي حوغا وبسيت كان حوغاير عليسير اسكجرا وبسيت مركي انترنت او كوغي جرن واتقانا عليسي او وحبا اسكجرو ان شاء الله سيدان ايو كوسو قوان دونا سيدا هلكان كاغا موقتو بروفيسور كاما معالين كمركاس او وحي اد مركاس خورتيد وحاسنان ايو كوسو قوان دونا انتهان مركو كوسو خبتو وحان فافاهين قويد اي اوباهان تهي خيبتا وحواي قريد واي وانا دوح اوورتا ميشان وحواي فيديو يدي اصلا ميشت ميشي قلان انتهان وحواي اي بي دوكومنتيشن وحيالا اخورتي ايو برينسين وحيالا اي سبورتين وحي تاييريزا مركا اي قريدين اما انتا استعمالك دونتا اما خابكاس استعمال دونتا لابد اسم دو اميل creating aya dhii doona grid marka dhaho option kan waxa waaye wuxuu ku soo saari doona halkan wuxuu ku soo qaban doona sawiradii markaas muqaalka macmalka ah oo maaragtay ajaanibta ah dadkaas adii aad u baahan tahay inaad maaragtay adii sawir aad ku soo dirsatay qaybta sawirka ayaa tagi doonta sawir ayaa ugu soo darsan doonta sidaas la mid ah xeebtan hadan ku sharxo meeshan wax waay waa qoraalkii oo asay ku hadli lahaa ayaa meeshaas ku qori doonta xeebtan kalani wax waay languages waay luqad ayaa ka dooran doonta xeebtan waxa ka dooran doonta male iyo female qofku u yahay xeebtan wax waay style waay qofku markaas style-kiisa iyo nidaamkiisa iyo waxa hababkaas hagaajin doonta insha Allah inuu nadka culus yahay waa laga yaabaa bal waa isla bilaabi doona okay sid halkan kaaga muuqato qaybtan qoraalka ayaa waxaan ku qori doonaa qoraal ay diyaarsan qoraalkan ayaan ku qori doonaa waxaan lagu toola galay 20 words brief limited exit in laatan erey amal inuu fiiriyo kadibna meesha language ayaan bedeli doonaa adigoo maaratay raadinin Soomaali oo kaliya ku qor okay Soomaali waxa soo iso saaray okay Soomaali Soomaali marka doortid qaybtan voicerka يا حد لا يا حد سومال عن حقوق سخونة فيميل وأوح جبر واي ميل وانن وموسى عمل أوكي سيدس أريد أن تأكد من خيبتان استيلش كا خيبتان واي أنت أنا كتوسين دونا خيبتان نسبرة يكو صوبن ديج دونا واي وقت كا يكو حرن تهاي وحلقيا وإن دور يتم قفود إن أحرر سنيا قد كان وأنا هذا حافدي نمجوجي marka muqaalka markaas sameynayo meel kale ayaan jooga oo booqashaan u imaaday marka insha Allah waxa sameyn doona aad ayaan dhigi doona oo waxaan ku soo dari doona sawir sawirkaas waxa ka soo qaadan doona gallery geyna haddii ay bidmo xogaayir culays yar inuu jir waa dareemi karta oo culays ba jiro marka saas aad dhahdid wuxuu ku dhahayaa sign in Google account markaas aad ku xirtay ayuu ku dhahayaa kee Google account hadaan ku xirin waa kuma aadan xirinbo hadaa ku xirtay laakiin markuu ku soo galayso ayuu ku dhahayaa sameeso oo Google ku xir ayaala badan ayuu ku weydiin doonaa marka aad Google key markaas u baahan tahay ee wixii markaas laga rabo ayaad ku xiri doontaa oo hadaa mid un ayaa iska xiri doona waay sababtoo ah waxaan horey u sameeynin account-kan marka sidana u sameysid dib ayuu ku soo celin doonaa dib markuu ku soo celinayo hala yaabin oo waayo wuxuu kaas ansixi doonaa in maaragtay aad tahay qof markaas iska leh ee in kale marka aniga qoraalku aanu diyaarsan yahay mar walba waxa iska laabtani qoraalkaagana dib ayuu u laaban doonaa
وحيدن ايا دب سو بلاو دونتا مركا سومالي دينا انو دور سومالي انوقات سومال مركا قادت كدب انت ميل وانو سحنت هاي موسى ايا انو دورن كدب حاسمين دونا سيد هالكن كاقا موقاتو لما نحو قوسو ساري موقالة دا معمل كاة واد اديك قوسمين لحيد ان شاء الله وحالقيا وا سوشال ميديا بدنان انا كان ادكو عركتي مسؤول كان ومرول بو من كبرها بلشتها هستو ودتك بدن اي كاسكو سميان مركا انا كهدو حارمنا ان اسيقنا عنكو سمينو موقال كلنا عنكو سمين ان شاء الله مركا سامر كوكوية هاي وحاسمين دونتا شاد اوليجي ستيد شادان هدا اوليجي ستو حاليدا هاي generate video ايا دي دونتا generate video ايا كدو فان دونتا generate video مركا كدو فتيد قاب كان ايو نقن دونا شادان هدا generate video ده هدانه مقالك معمل كسيدان ايو كوكو سميس مدونا اوكي هالك مركو كو ريغو اسيقا ايا سي اوتوماتيك ايو حوكو دا هيا فلاري اوكو سواب قون دونا سيدح اولاد كدب حوكو دا هيا ديكسو وادجين دونتا كدبني ايد ايو شقين دونا ان شاء الله بلو شقين ايا وشقين ديس ايو وطا وايا وحوال ببروسيس المرسية وحاداني اد اديقا سيفوضو دا اسميسان يسيد واي ان شاء الله بروسيسك انتو كمراي اين سوغي دونا اوكي بروسيسك هو مري هادا خاب كان هادا وكو برويو وان دارا عندو وحوكو لحيا دونلود كريسو وان ديجين دونا سيدا هالكا سأجيجيت موقالك هادا هادا مسكح دا مال سيدا آد اوغرتو هنك هادا هل وحولي با هنك هادا سرا او قدا يسامي لبا وحولي با هدف كادا كاه اوكي واد اركتا واد سميني قابكا سالوا سميا هدياد وباهن تهي اوبشن كالا ايو كنتو سي دونا قابكا اندو كوسو دي جلري توس ايو كو ديجين دونا مسكح دا مال سيدا آد اوغرت اوكي قابكا هدو واد سميني هدو تي قابكا دونا رونا انا اسمينو اسلا ميش انا تي دونا جريد ايان دي دونا اسلا مخال عصب اي هدنا سمي دونا او مخال كي هوري واد اركتي اسلا قرال كي استعمال دونا قرال كي مركا استعمالو مرول بو لو خدد اربجيد ايات كو حلن دونتا مداما عن سوماليا هاي لو خدد ايان سر او خادي دونا هدو اي بيدمو خيب تس استيلش كي ايو حالاس نيو حيالان لكو بدلي دونتا مركا اد ايان دي دونا فروم جلري ايو اي دونا جلري مركو ايجيو وحا سمين دونا سيورا عادي اي خاص اروا انا ريشن ادي دونا كدب نيو حا دي دونا جنريت جنريت مركا دهو موخالك ايو اي اووري دونا سيدا دي هالكا موخالك هورا اسمي واي موخالك كلا اي جنريت غرين ايا مركا ان شاء الله انتان ايوان هتا او سميسن كرتا واك بدلي كرتا وحوال باو كدري كرتا ان شاء الله باليان هذا الكوغود دالين موخالك واكاسا abeeko laga hadalsi ay sawir laga hadalsi ay waxa la dhigi kara waa muqaal macmal ah sida halkan gaalada kaaga muuqato walaa way tageen oo way tilabsadeen insha Allah anaka waxa rajaynaynaa sida aad u garto hankaada laba wax waliba hadafkaada ka hor imaanayna ha u joog coaching okay hada marka waalid degay muqaalkii uu sameeyay bal wax yar aan isla dhageysano مسكح ذا مال سيدا آد أوغرتو هنكادا هل وحوليبا هنكادا سرا أوقادا يسامي لبا وحوليبا هدف كادا كاهور إيمانيانا ها أجوجين سيدا هل كاسكاغا موقاتو وحسميني أو هدن والد ديگني أو وحو سيطو سعينو جلين دونا خيبتينا جاليريكا ان شاء الله بنلا الكريمات موقالكين وحان جعلستي انان كلو وداغو موقالك معملك خاب كلو سميو بدنان وحاجر دود بدن هورتيدا كسو هادلي انو وحا ايغو حيران دود بدن ويغو سو اصدي ان ماركتي انا سميو موقالكان ووايو سوبتو اخو بغوبو اغو بحدا dad badan oo aniga ugu baxdaa jirto oo laga yaabaa adiga ina ka mid tahay insha Allah bin al-karim tan inta ku kulan doono muqaal aan kan oo kala bi idinkii intaan muqaalkan soo xirin waxaan ka cusan lahaa channel-kan wuxuu ku taagan yahay wadadii guusha insha Allah inaad adigana hore u sii wadid ayaan rajaynayaa oo rukumatid kanaalka sidaas la mid ahna page-kan aad booqatid instagram-kan ana inuu follow gareysid sidaas la mid ahna tiktok-kan asagana graphic design ayaan u qoondeenay insha Allah tan inta kulan doon muqaal aan kan oo kala assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh see you another next video bye bye